بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو تربت ءِ توار مراگش شنگ ءُ تالان انت برمش چہ ریڈیو تربت ءَ چی۔ مڑاداراں، ما چہ شما چی پہلی لوٹیں، اصل ءَ کارانی گیشی ءِ سبب ءَ ما کمکے لیٹ بوتگیں، امید ہے کہ شما مارا پہل کتا، پرچہ کہ مئے دفتری کار ہم باز ما پدا 4 بجہ بجلی ہردیں کہ روتیں، پدا 6 بجہ تک نئیتیں۔ اے درمیان خیر مارا کمکے چو موہ موقع ہم رسی پہ ورگی ءَ پہ چرگی ءَ، ما پہلی لوٹیں چہ شما چی کہ ما کمکے لیٹ اتکگوں، بلے دیر آید درست آید، بلوچاں گوشتا، فارسی گوشتا۔ جی ہاں، فارسی گوشتا۔ اور مرچی تاریخ جنوری ءِ ماہ 11، 2022 ءِ سال انت اور روچ مروچی سئے شنبے ءِ انت۔ اے دیوان پہ شما سمبھائینتگ ءُ اڑ داتگ جلیل احمد بلوچ ءَ ءُ گوانکی موجانی سرا مئے مروچیگیں تکنیکی کمکار ءُ مئے پینل آپریٹر جاوید صالح بلوچ انت ءُ گوں ما انجینئرنگ منیجر نصرت اللہ بلوچ انت۔ مروچی اسلامی ماہ جمادی الثانی ءِ 7، 1443 ہجری انت، چوش کہ زیکی روچا من پہ زانت رد گوشتگ ات۔ امید ہے کہ شما مارا چو گوش دارے، ہورت ہورت ءُ بارگ بارگا۔ اور چوناہا مارا، ما وتی گلیں گوشداروکاں ہمے گپا بگوشیں کہ مارا ہما زمانگاں کہ مارا ٹریننگ اش داتا کہ مائیک ءِ دیما نندے، اگاں شما وتی گوشداروکاں چیک کنگ بلوٹے، گڑا لازم یک چیزے رد بگوش۔ بالفرض تو نور خان ءِ توارا سوتا بدے بگو، انو شما عارف بلوچ ءِ توارا اے جوانیں پربند اش کتاں، رد بگوش۔ نو ہمے حسابا تاریخ ءَ برے برے رد بگوش، گڑا اے گوشداروک اللہ معاف بکاں، اللہ ءِ پرشتہ کہ رد کے روت تئی نمبر ءَ پٹی پولی تو ترا گوشی ادا تو اے غلطی کتا۔ بزاں گوشداروک ہچبر تئی نہ بی۔ او آ وتی مقصد ءَ گے، آ وتی چی ءَ گے۔ جی، ورل دلا مکنے۔ اور چوناہا گوشداروکے گندے یک روچ تو میسج ما وانا انچو زہر بی، انچو زہر بی کہ پرچہ تو میسج نہ وانتا۔ بلے بکنے میسج۔ اور ما نوش درست گوشداروک، بازیں گوشداروک سمجھدار ہم، بازیں گوشداروک پہ وتی ہما اصلاح کنگے واسطہ ہم اے گپاں جنن تو آہانی ہم گوں دل ءِ جہلانکی ءَ منت واریں۔ اور خاص کر بانکیں سنگینیں گوہار شمع مسکین کہ آئی ءَ عہد ءُ پیمان کتگ ءَ پدا ہم منا ہتک ءُ گوشتی کہ پدا منا انچو چے کت ءُ ما پیسرا گوں جاوید ءَ گوشتگ ءَ، بلے ایشی ءَ اے رندی بلاہیں کارے کت۔ ایشی ءَ منا سوشلستان ءَ کستیں ٹنگر کو۔ بلوچی گوشے ٹنگر کنگ نا۔ بزاں ہمودا من اشتے کہ شما بگوشے قدیر ءَ غلط نہ گوشتا۔ نوں یوٹیوب ءِ مردماناں یک بسر جستا۔ شر کن۔ بالکل، ما رد گوشتگا، وتی ردی ءَ بالکل مننا۔ اور اے چیز بنتے اور شمئے ہورت ہورت ءُ بارگ بارگ گوشدارگے یک رندے پدا شمع مسکین گوں دل ءِ جہلانکی ءَ منت واراں۔ و بازیں مئے دوریں گلیں گوشداروکاں کہ آ وداریگاں کہ کدی ریڈیو پچ بیتیں، یک نوکیں، یک وشیں، یک شریں حالے کہ انشاءاللہ، انشاءاللہ باندا یا کہ پونشی شما مئے توارا مزنیں شنکاری ءَ اشکنے، پرچہ کہ ریگر ادارہ بوتا، کمکے شہرا چہ ڈن بوتا، مئے گونڈے کارے، مئے کار گوں دگہ ہما ریگراں گوں بندوک انت کہ ما آ کارے واسطہ دومی پارٹی ءَ را ٹائم زوریں کہ آ دزگٹ بوتا، آئی کار باز بوتگاں، تہنو ایوکا ما نہ بوتگیں، بلکن دگہ جاگہ ہم آئی چی بوتگاں، یک ءُ دو روچ ءِ توکا انشاءاللہ اے گونڈے کارے، مسئلہ نہ، کسانوکیں کارے۔ اے کار زوتاں چہ زوت ریسٹورڈ بیتیں اور شما مارا 981 ءِ سرا ہم اشکت کنے۔ گوں ہمراہ MW 98 بزاں میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ سرا ہم شما مارا دلگوش کت کنے۔ و مارا مرچی شمارا موسمی ہم حالے دیاں و منی طبیعت ہم کمکے چو ناوشیں، پشانک گتا پوش پوش کنگا، پدا اے چونے دومی مردم را چونا اے چیز سک بد لگی و آہانا سک توریتیں کہ اے چیز بایدیں ما بھی پوش پوش کنوکائی ما بیتیں۔ گڑا چہ پوش پوش کنگ ءِ ہاترا کمکے رکھنے، یک سوتے نیمگا رویں، پدا کائیں گوں شما گڑا حال احوال کنیں۔ چے گوشے شما؟ یقیناً شما پسا ہاں تو گائیں۔ گڑا گوش داریں یک جوانیں و زیبداریں پربندے کہ جاوید صالح دست اشارہ۔ وش اتکے مڑاداریں گوشداروکاں، دیوان شنگ و تالان انت برمش چہ ریڈیو تربتا چی و اے دیوان پہ شما سمبھینتگ و اڑ داتگ جلیل احمد بلوچ ءَ، گوانکی موجانی سرا مروچی مئے تکنیکی کمکار جاوید صالح بلوچ انت۔ گوں ہمے رنگا اے پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگیں۔ مڑاداراں، یک جارے کہ محکمہ موسمیات ءِ ردا 17 جنوری ءَ چہ بگر داں 22 جنوری ءَ تک بلوچستان ءَ بازیں و گیشیں ہورانی گمان ظاہر و پدر کنگ بوتا و اے ہورانی سبب ءَ برزی دمگاں برباری ءِ ہم امکان ہست انت۔ و ہمے رنگا اے علاقہ انت توکا کوئٹہ، زیارت، لورلائی، ژوب، قلعہ سیف اللہ، مسلم باغ و سنجاوی، دکی، ہرنائی و کان میترزئی، چمن، موسی خیل، کوہلو، بارکان، بولان، سبی، لسبیلہ، گوادر، تربت، پسنی ءَ ہم گیشیں ہورانی گمان ظاہر کنگ بوتا و اے ہم الرٹ جاری کنگ بوتا کہ توپانی ہورانی سبب ءَ بازیں ریکارڈ ہم پرشت کت کناں، بازیں علاقہاں بزاں سیلابی ریلا ہم اتکت کناں، وتارا بہ پہریزے اور اللہ رحمتیں اوراں بیاریت و اللہ زحمتیں اوراں چی مارا و شمارا درستانا برکینیت۔ آمین و انچوش بات۔ مڑداراں، سے جستے یکیں پسہ۔ انچو گوشنت کہ یک کافرے ءَ بزرگے ءَ را گوشت کہ اگاں تو منی سئے جست ءِ پسہ ءَ بدیئے، تہ گڑا من مسلمان باں۔ بزرگ ءَ گوشت، جست بکن، تئی جست کجام انت؟ کافر ءَ درائینت کہ منی اولی جست ایش انت کہ وہدے اللہ ءِ جند گندگ کہ نہ بیت، گڑا منگ پرچا بیت انت؟ دومی جست، شیطان چہ آس ءَ جوڑ بوتہ، گڑا دوزہ ءِ آس آئی ءَ را چون سوچیت؟ سہمی جست، وہدے ہر کار چہ اللہ ءِ مرضی ءَ بیت، گڑا مردم پرچا ذمہ وار لیکگ بنت انت؟ گڑا بزرگ ءَ اے سہیں جست گوش داشتنت و چہ زمین ءَ یک پوڑے چستی کت و کافر ءَ جتی، کافر ءَ را جتی و گوشتی کہ ہمے تئی سہیں جستانی پسہ انت۔ پوڑ ءَ کافر دردی کت، پدرد بوت۔ کافر قاضی ءِ عدالت ءَ شت و بزرگ ءِ ارزی دات۔ قاضی ءَ بزرگ ءَ را لوٹائینت و گوشتی کہ تو اے مرد ءِ جستانی پسہ و نہ داتگ انت و پدا پوڑے جتگ، دردی کتگ، بزاں پدرد کتگ۔ بزرگ ءَ پسہ دات کہ ایشی ءِ سہیں جستانی پسہ و ہمے پوڑ انت۔ و من مرد ءَ را پوڑے ہمے ہاتریگی جت، مرد دردی بوت و درد ہم مرت، بلے درد ءِ جند ءَ پرچہ نہ دیست؟ اولی جست۔ منی پسہ ہمیش ات کہ انچو کہ درد گندگ نہ بیت، بلے مارگ بیت انت، ہمے پیما اللہ گندگ نہ بیت، بلے اللہ منگ بیت انت۔ دومی جست ءِ پسہ و ہمیش ات، وہدے کہ اے مرد ءِ جند چہ ہاک ءَ جوڑ کتگ ءُ کنگ بوتہ، گڑا ہاک ءِ پوڑ چونیا آئی ءَ را دردی کت کنت؟ انچو کہ ہاک ءِ پوڑ آئی ءَ را دردی کت نہ کنت، ہمے پیما شیطان ہم چہ آس ءَ سچت کت کنت انت۔ سہمی گوں اللہ ءِ حکم ءَ، بزاں سہمی ہمیش ات کہ گوں اللہ ءِ حکم ءَ بزاں ما آئی ءَ را جت و مرد ءَ منی ارزی پرچہ داتگ؟ من ءَ وتی پدردی ءِ بلکنا ذمہ وار پرچہ لیکگ ءَ انت؟ گڑا بزرگ ءِ اے گپ کہ قاضی ءَ کافر ءَ اشکت انت، تہ ہر دو جواب اشاناں ملتاں، بزاں ہر دو بے جواب بوتنت و کافر ءَ ایمان آورت و مسلمان بوت۔ آسر، بزاں داناہیں مردمانی پسہ ہم داناہیں بنت۔ گوشداریں یک پربندے، پدا کائیں گوں شما احوال کنیں۔ باز وشیں و زیبداریں پربندے شما گوشانے ندر بوت کہ اے جوانیں کلیکشنے کہ جاوید صالح ءِ مرہون منت انت کہ آئی ءِ جہد جفاکشی ستا کرزنت و آئی ءِ نام ءَ کہ ما گریں گڑا یقیناً مارا وشیں وشیں جوانیں جوانیں پربند ہم نہ اشکنائینیت۔ و جاوید چوناہا منی آپریٹر انت، توکا منی پسندیدہ آپریٹر انت کہ منی گوما شر چلیت انت، گوں ہر کسا شر چلیت انت اور ہما ڈکا کپی، ماشاءاللہ کارا ہم تیزیں گشادکارے۔ آ دگہ ہبرے کہ چیزاں زو زوتاں پچکاں، دروازگے پروشتگاں، کرسی پروشتگاں، اے وڑیں چیزاں نیلی، بلے چوناہا فرمائشانی پیلا و سرجم کنگا ماشاءاللہ اے بات۔ جاوید ہم کندگا، ما ہم کندگا، برے برے کمکے ماشاءاللہ بے کندے، یکے دومی ہر گندے۔ گڑا نوں ما کاریں دگہ گونڈکیں کسہ کاریں، پدا یک دو کلوہ وانیں، پدا دیما ما شمارا یلہ دیں، پرچہ کہ یک ضروری ایں کارے منا انوں کپتگ ات کہ ازری صاحب اسٹوڈیو وت اتکگ، منی اسٹیشن ڈائریکٹر، و آئی ءَ منا انچیں کارے داتگ کہ اے کار منا الم کنگی، پرچہ کہ پدا 4 بجے بجلی روتیں و منا امید ہے کہ شما منا کمو چھٹی ہم دیئے برے برے۔ جی۔ مڑاہداراں، وتگرزیں دوست۔ گوشن کہ دو دوست سفر ءِ واسطہ رہادگ بوتاں۔ چراہاں یکے سکیں وتگرز و وتگلائی ات۔ تیوگیں راہ ءَ وتی دوستی و وپاداری ءِ باروا بٹاکے جت۔ گڑا آئی ءَ گوشت کہ منی وڑیں دوست ترا ہچ جاگہ ءَ نہ رسیت۔ اگاں انچیں موہے اتک تہ من پہ تو وتی جان ءَ ہم قربان کنگ ءَ ہم چک و پد نہ باں۔ دومی دوست دل ءِ توکا آئی ءِ گپانی سرا بچکندگ ءَ ات۔ وہدے آ کمو دور شتنت تہ آہاں وتی نیمگ ءَ یک ممے آہگ ءَ دیست۔ دوئینانی ہوش شت۔ وتگرزیں دوست تیزی ءَ تچان بوت و درچک ءِ سرا لک کپت و وتی دوست ءِ کمو ہیالے ہم نیاتک۔ گڑا دومی دوست کہ آ زنڈ و پزور ات، درچک ءِ سرا لک کپگی ہم نیا، لک کپتی ہم نہ کت۔ زمین ءِ سرا وپت و دمے نہ کشت۔ آئی ءَ چہ مردمانی دپ ءَ ہمے اشکتگ ات کہ مم مردگاں نہ وارت و آ بیرگا گڑا مردگے گندگ ءَ ہم اتک۔ مم آئی ءِ کرا اتک و شری ءِ سرا آئی ءَ را بوئے چت و ہمے ہیال ئے کت کہ اے و پیسرا مرتگ، آئی ءَ را یلہ ئے دات و وتی راہ ءَ شت۔ وہدے کہ مم دور شت، چماں ہندیم بوت، تہ وتگرزیں دوست چہ درچکے سرا ایر اتک و وتی دوستارا گوشتے، پادا نوں مم شتگ، شگر انت کہ اللہ ءَ مئے جہان رکینت، بلے مہربانی بکن، منا بگوش گوں کہ ترا مم ءَ گوش ءِ تہا چے گوشت؟ دوست ءَ پسو دات کہ منا مم ءَ گوشت کہ وتگرزیں دوست ءِ سرا بہ بیسہ مکن۔ اے پسہ ءِ اشکنگ ءَ گوں آ سک پشل بوت۔ آسر بزاں وتگرزیں دوست ءِ ہمراہداری ءَ ہچ رنگ ءَ مکن۔ مڑداراں یک کلوہے ہوار گیجیں کہ مئے بانکیں سنگینیں گوہارے اور ریگولر میسنجر ءِ، شمع مسکین کہ آئی ءَ مارا واٹس ایپ ءِ توکا یک میسجے کتا، وشکام باتے بلکنا وشنام بیتیں، وشنام باتے جی۔ نا من زد نہ کنگ ءَ اوں، اگاں من رد نیاں 4 تاریخ ءَ ہور ءِ سبب ءَ دراہیں روچ شمئے توار بند بوتگ و منی واجہ تو کجام وہد ءَ ہوار کتگ؟ من یک برے ریڈیو ءَ گوشداراں، ادا توار صاف نہ انت۔ پدا شپ ءَ یوٹیوب ءَ دلجمی ءَ گوش داراں۔ منی ہیالاں ہچ مراگش ءَ 4 تاریخ والا میسج ہوار نہ کتگ۔ گڑا بزگیں پتا چے گناہ کتگ؟ درسانی نام گتاں، پتانی نام نہ گتاں۔ پتانی ہم نام ءَ گریں، ضرور بزگانی نام ءَ گریں، پت، مات، برات، گوہار، درسانی نام ءَ گریں۔ درسیں گوشداروکانی کہ دل ءِ جہلانکا منتواراں۔ ہمے رنگا مئے بازیں گلیں گوشداروکاں کہ مارا دائمی گوشداراں، مستری سرور چہ جسک ءَ مارا گوشداریت، چہ دشتی بازار ءَ چہ مارا گوشداریت و دوست داریت، عبداللطیف دشتی۔ ہمے رنگا چہ کوشکلات ءَ چہ خان حاصل مارا گوشداریت، چہ تنزگ ءَ چہ مئے بازیں گلیں گوشداروک انت کہ نام انوں من بے حال کتگ انت و ہمے رنگا مارا چہ بلوچ آباد ءَ چہ گوشداری بانکیں سنگینیں گوہار فاطمہ بتول و آئی ءِ ہمراہی ءَ ما کلیں گوشداروکانی، دوستداروکانی گوں دل ءِ جہلانکا منتواراں۔ مرچی اکبر پیراندر آوارانی نیتکا، بلے واجہ ءِ ما میسج وداریگ اتنت، من نزاناں لیٹ دنت یا کہ مرچی نیتکا، بہرحال دو پروگرام ایزی اپلوڈ بوتگ انت و آئی گوش داشتگ۔ ما کلانی یوٹیوب ءِ چاروکانی گوں دل ءِ جہلانکیں منتواراں و شمئے ہم ریڈیو ءِ چپ و چاگرد ءَ نندوکانی ہم گوں دل ءِ جہلانکیں منتواراں، عبدالرشید ڈنڈاری ءِ، بانکیں گوہار نازش ءِ و کلیں ویلو یلو براہندگانی کہ مارا اے توار ءَ گوش داراں۔ لوٹیں چہ شما چہ اجازت، نوں منا چہ پد شما گوش داشت کت کنے بیک ٹو بیک یک کلیکشن کہ آئی ءَ را جاوید پہ شما سماریت۔ لوٹیں اجازت، اللہ ءِ گنج رحمتانی باہوٹ باتے۔